السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. قلت عني جزائري وحاشا لله أن أكون جزائري، أنا صحراوي مغربي من الأقاليم الجنوبية المملكة المغربية مدينة العيون. اسمح لي أخي، والله أنا هكذا خمنت هكذا وصافي. أعتز وأتشرف بجنسيتي المغربية الحمد لله. من هذا الناحية نعم. أنا شفت بعض النقاط الوقت اللي قال الصحراء الغربية خاصه يعلم على أنه فما صحراء غربية مغربية عند المحيط الأطلسي، وفما صحراء غربية جزائرية حاليا هي تعتبر جزائرية غير تاريخيا، هي صحراء الشرقية المغربية المقتطعة من طرف فرنسا. فما في الموجودين هذا المغرر بهم، وفما في الموجودين مولي المحتجزين. راهو هذا النظام الجزائري، هذا النظام الفتان، هذا النظام هذا اقسم بالله العلي العظيم عنه النظام الوحيد في العالم اللي يفرق بين صلة الرحم واللي يفرق بين الاعمام واولاد اعمامهم، بيني انا وبين عائلتي. هذا النظام الخبيث هذا نكره لله اقسم بالله العظيم، ما يفعل المسلمين، ما يفعل حتى الشيعة، يحرق بيهم ولي. هذه من هذه الناحية. اما من الناحية الثانية كان يقول عنهم لاجئين، ما فما لاجئ يرفد السلاح. وانا كنت في الولاية 39، كنت في الرابوني. انا راني واحد من العايدين، رجعت في 99 مولي، خرجت للمغرب وشفت هالاختلاف الكبير بين الشعب المغربي والشعب الجزائري. عني كنت في بعض الولايات فما انا ما قطيت، رجعت هم اللي خصها نقعد لا هنا تيها في المملكة المغربية. هالاختلاف العظيم اللي لاحظته انا بين الثقافة والوعي والحضارة والنظافة والتقدم والبنية التحتية وهذه المسائل كاملها. شلون نقول لك؟ عاش الملك، والله ينصر على اعداء ان شاء الله، والله يحفظونا. قلت لكم من ناحيه اللجوء ما فما لاجئين وما عندهم الكارطيه، هاي كارطيه اللجوء، بطاقه اللاجئ ما عندهم، ما هي خارجه. راهو الحل ماذا يحملون من هويات؟ ماذا يحملون من هويات هناك؟ ياسر ماذا يحمل من الهويات. وهذه راي حتى هذه كنت باغي نتفاعل مع ذاك اللي كان يتكلم ويقول لك المحتجزين. هاو المحتجزين فعلا هاو اصلهم مغربي، دمهم مغربي، اجدادهم قاربه. انا مولي اجدادي راهم مدفونين فما في الرابوني، اجدادي انا الرابوني راي مغربيه، ارض مغربيه، راي كانت تابعه لأكادير، كانت الوثائق الاداريه كامله يجيبوها من أكادير. سمعت يا؟ او هذه هي الحقيقه. شوف المسائل راي واضحه. هما لا أذكار هاد الجزائر راهم لا أذكار يتكلموا كيف تها، يقول لك المخزن ويقول لك المغرب ويقول لك هذه، وما عارفين الحقيقه وعارفين مولي على انه تلمسان ولا مقنيه وكاذم مايت وبني ونيف والقنادسه والمنابه وسيدي علي والعين الصفراء وجنان بورزق وادريار والشار والاحمر بوكايس بوقرزاز. هذه الاراضي وهذه المناطق وهذه الولايات كامله اراضي مغربيه. والعاد واحد باغي يعود محايد، ما يقد يعود محايد بين الحق والباطل. المحايد بين الحق والباطل فليعلم انه صف الباطل. سمعت يا؟ الحق ما يعلى عليه ينقاد. هذه الاراضي كامله اراضي مغربيه ولنسترجعوها ان شاء الله عاجلا ام اجلا، وخير لي انا. طيب اخي عفوا محمد، انت قلت لي انك كنت في المخيمات في تندوف. ايه كنت مخيم ولايه العيون. حتى الاسامي شوف يا سعد، حتى الاسامي يسرقوا نفس الاسامي الموجوده في المغرب. العيون. طيب بغيت اسالك بغيت اسالك سؤال. اسمح لي. يجي ابراهيم قالي عد الاجتماع مخيم ولايه العيون، هذا الموجود في الجزائر في تندوف. يعد الاجتماع فما يقولوا لهم راهو عد الاجتماع في مدينه العيون. الناس تمشي غالطه تقول عنها مدينه العيون اللي في المملكه المغربيه. راهو هذا هو الجزائر. طيب. ما هم عارفين يظنوا على انه هذه الصحراء الغربيه موجوده في المغرب، هم يتكلموا لا على تندوف. تسمعني يا محمد؟ ايه نسمعك. بغيتك اسالك عن سؤال مهم جدا واتمنى تركز عليه مزيان. نفسيا يعني سكان تلك المناطق، هل فعلا هناك من يعتبر انه هذا التندوف دياله وارضه وانه مصيره سيبقى فيها وانه منتمي الى تلك الارض؟ موجودين الناس راهي خارقه فما عندها 48 ولا 49 سنه خارقين فما، راهو بحق الاقدميه ذيك راهي ارضهم. ما يقد كاع حد يخرجهم من فما، ما تقد كاع تمرقهم من فما، اراضيهم واصلهم فما.
الجزائر جزائريين، هاو جزائريين، ما قد قاع يدخل هو، خاصو باش يدخل يدفع هاك يقولوا لها لي زيباسي. الا عاد قاع باغي واحد يجي ومن فما خاص يعدلوا له البرجم، ما يدخلوها ما يعرضهم. الله، ما اجمل ما اجمل لهجتهم يا اخي. وازيد من نصف قرن ضريك، ازيد من نصف قرن ضريك، هيك الاراضي ما اراضي الجزائر ما يدخلوها. هو راه واش اللي نقول لك ضريك، ما نعرف عاد لها 4 اشهر ولا 5 كان جاهم واحد كورونيل جزائري باش يدخل، والله ما دخل، وطردقوا فيها الرصاص مولي، طردق فيها الرصاص، قالوا له والو جيب لي زيباسي، وعدلوا له لي زيباسي ودخل، غير دخل بلي زيباسي، فهمت ياك؟ ما دخل بدونه، الله اكبر. حضروا عاد دخل يحرق بيو. شكرا لك. ايش نقول لك ولي، راهو هذا الكلام. الله يجعلنا والله والله الله اللهجة هذه تجنني يا اخي، والله تهبل كامله، مسائل كامله راهي مسائل معروفه، الناس كامله عارفه اللي كاين وعارفه الحقيقه، راه ما يقدوا راه داشي من الكذيب، شي من الصفيق، لا يكذبوا، هذا كامل وغرز كاره، لا عناد كيف الشوكه في الحلق، هما يقولوا لها القرجومه، كيف الشوكه في القرجومه، فما ما يقد يبلع. يرحم والله. شكرا محمد، يرحم بيك اللي رباك، ما شاء الله عليك. تحياتي لك يا محمد، شكرا يا اخي. اللهجه الحسانيه هذه خطيره، انا تطربني جدا فيها. انا مولي ما قد يجي لي يحرق بي، انا مولي انا اموت فيها، تهبلني هذا اللهجه الحسانيه، روعه. شكرا لك يا محمد. خذوا المكان من محمد، شوفوا لي سالم عبد الفتاح اذا هو موجود يا اخواننا المشرفين، طلعوه. ترجموا لي الاخت سيكوكو كتوطئه، يعني اريدها ان تتحدث لي عن توقيت سحب بلادها مالي الاعتراف بالبوليزاريو في هذه الايام، ما دلاله هذا التوقيت، وايضا ما اهميته، ما الذي يمكن ان يغير، وهل فعلا مالي كما يقول الاخوه الجزائريون لا قيمه لها، وسحب اعترافها بالبوليزاريو لا قيمه له، ام انه هي تبين لنا أهمية مالي بالنسبة للجزائر؟ أنا عارف أن السؤال شوية تخربط عليكم سمير أو سيزار الذي سيترجم. وهل الاعتراف هذا موقف أخلاقي تجاه المغاربة، أم هو فقط مناكفة للجزائر؟ سيزار أو سمير؟ César ou Samir. D'accord, je traduis, Madame Sissoko, la question de M. Assad. Il vous pose la question par rapport au Mali. Le timing auquel le Mali ont retiré la reconnaissance de la République sahraoui. Qu'est-ce que ça signifie? Et aussi, c'est quoi l'importance dans ce dossier? Ça va changer quoi dans ce dossier? Tout d'abord, je vous dis bonjour à tout le monde, bonjour Assad, bonjour à tous les spectateurs qui nous regardent. Je commence par dire vive le Mali et vive le Maroc. Je suis avant tout ravi par ce que mon pays a fait, mon pays de cœur avec mon pays de sang. Ils se sont rapprochés et je suis très ravi que ça soit fait maintenant. Maintenant, la question est pourquoi? Tout d'abord, un petit contexte qu'on comprenne pourquoi du comment. Le Sahara, que eux appellent le Sahara occidental, est un territoire qui a été disputé longtemps. Donc, l'Algérie a mis bien évidemment sa graine de sel dans cette histoire pour bien évidemment mettre les grands barreaux au Maroc. Tout simplement, l'histoire contient dans tout ce qui est alliance et tout ce qui est port d'Atlantique et tout ce qui est océan Atlantique. Depuis déjà quelques temps, le Mali s'apprêtait à faire sa reconnaissance. Et d'ailleurs, si monsieur Assad Chari se souvient, je lui ai dit que le Mali est en train d'arriver sur
la route pour tout ce qui est plan d'autonomie de reconnaissance du Sahara. Je te laisse traduire et j'ai continué. d'accord ترادوي مدام سيسوكو. هي اول حاجه تحييك وتحيي جميع الحضور، وتقول انها فخوره وفرحه جدا بهذا الموقف، موقف ديال دولتها اللي هي مالي ازاء دولتها التي تحبها اللي هي المغرب. وقالت ان هذا الصراع الذي كانت تستثمر فيه الجزائر هي فقط من اجل عرقله المغرب. وقالت أنها، لو أنك تتذكر أخي أسعد، قالت لك أن مالي في طريقها إلى سحب الاعتراف بالجمهورية الوهمية. Vas-y, Madame Sissoko. Voilà, maintenant en ce qui concerne le timing, comme on sait, l'AES, les trois pays de l'AES reconnaissaient déjà le plan d'autonomie marocain, il manquait juste le Mali. Le timing, je ne sais malheureusement te dire le pourquoi du comment, ça reste quelque chose de politique, mais je peux simplement te dire, nous avons terminé les trois pays de l'AES en reconnaissant le plan d'autonomie du Sahara marocain. أن الثلاثي النيجر وبوركينا فاسو ومالي، هذا تكتل لاويس. قالت أن بوركينا فاسو والنيجر يعترفون بالصحراء المغربية، كان فاضل فقط مالي أن تعترف حتى يكون هذا التكتل عنده قوة. لازم هذا. بالنسبة للوقت، قالت هي بالنسبة للوقت هي ليس لديها معلومة حول إضافة حول لماذا الآن، فقط هي مسائل سياسية. اوكي اخي سمير، فقط عندما اخبرني هي عندما تكمل الاجابه على الاسئله حتى تعطيها دفعه اخرى من الاسئله التي سترهقها نوعا ما. نعم، هي اجابت على السؤال ديالك حول الوقت او التوقيت، قالت ان ليس لها اضافه في المساله، هي فقط مسائل سياسيه. نعم. طيب، في نفس اليوم افتتحت، في نفس اليوم التي سحبت فيه مالي اعترافها بالبوليزاريو، كان هناك تحرك لموزمبيق، تحرك غريب، أنا لا أدري كيف يقرؤونه في مالي. نحن كعرب قرأناه أنه مضحك، أنه تفتتح قنصلية موزمبيق داخل أرض جزائرية ويفتتحها وزير الصحة. كيف تقرأ؟ يعني هل هو ردة فعل للاعتراف المالي؟ وكيف يفسرون مثل هذه الأمور؟ هل تضعها في خانة الكوميديا أم في خانة الدبلوماسية أم في أي خانة؟ Madame Sissoko, Monsieur Assad vous pose la question par rapport au Mozambique. Le même jour où le Mali retire la reconnaissance de la République, il y a le Mozambique qui ouvre un consulat dans les camps de Tindouf. Monsieur Assad, oui, c'est ridicule. Et il vous pose la question, comment vous voyez ça? Est-ce que vous voyez ridicule comme Monsieur Assad? De vision générale, je veux dire, j'ai envie de dire d'une citoyenne normale malienne, je vois ça rigolo. Mais si on regarde de côté politique, le Mozambique en lui-même avait besoin d'énormément de produits de santé, de produits alimentaires. Mais vu que, bien évidemment, le Maroc, pour l'instant, a la porte fermée parce que la Mozambique ne veut toujours pas reconnaître, il s'est adressé à l'Algérie pour nourrir ce qu'ils n'avaient besoin. Ce qui fait, pour eux, ils ont soi-disant travaillé le win-win. Je te donne les médicaments et le produit dont tu en as besoin et je vais approuver la reconnaissance du Sahara que eux ils appellent Tindouf. هي تقول، هي كمواطنة تجد مضحكا فتح قنصلية موزمبيق في مخيمة تندوف شيء مضحك، ولكن على مستوى العلاقات الدولية قالت بأن موزمبيق هي دولة تحتاج إلى المعونات وتحتاج إلى الأدوية. بطبيعة الحال لا يمكن أن تطلبها للمغرب، لأن المغرب لا يقدم تنازلات. ماذا فعلت؟ طلبتها من الجزائر مقابل أن تفتح قنصلية. وهذا الخبر هذا موجود في الشروق أخي أسعد، ما قالتش ولكن الخبر موجود في الشروق، خبر صحيح. هل هذا الاعتراف أو هذا السحب الاعتراف المالي من البوليزاريو نستطيع أن نقول أنه سيكون له ردود أفعال من الجزائر؟ هل يخافون في مالي أن يكون هناك ردة فعل ما كدعم جماعة كبابية ترجمناها قلها تلمح بالمصطلح هذا، سحب
سفير أعتقد ما في سفير. ما هي ردود الأفعال المتوقعة من الجانب الجزائري؟ Comme M. Assad vous pose la question, est-ce qu'il y aurait des réactions, des réactions de la part de l'Algérie par rapport à cette décision de Mali? Est-ce qu'ils vont se tenir du groupe, faut pas le dire T pour protéger le live? Ce serait quoi leur réaction en fait? Action du Mali, Samir, Algérie. de l'Algérie Algérie. vis-à-vis de la reconnaissance du Mali, c'est ça? Effectivement, effectivement. Écoute, sincèrement, qu'est-ce que tu attends d'une création coloniale? Qu'est-ce que tu attends d'un pays qui cherche à se reconnaître et qui cherche une identité? Qu'est-ce que tu attends sincèrement d'un pays qui est perdu entre les Ottomans et la France? Qu'est-ce que tu attends d'un pays qui essaye simplement de diviser, que ce soit le Mali au niveau des Azawad ou que ce soit le Maroc au niveau du Polisario? Qu'est-ce que tu attends d'un pays pareil? Bien évidemment, tu attends un pays qui va pas avaler cette chose de manière très concrète. Hein? Il va bien évidemment l'avaler de travers, mais en ce qui concerne la sécurité frontalière, elle sera renforcée de plus en plus parce qu'on ne sait pas à qui on a affaire. ماذا تنتظر من دولة صناعة استعمارية ليس لهم هوية ثابتة؟ هم أيضا يحتاجون لمن يعترف بهم. هم يسعون إلى تقسيم مالي الأزواد، يستثمرون في النزاع الأزواد الداخلي في مالي كما يسعون إلى تقسيم المغرب. تقول ستكون طيب هناك نعم تفضل. يعني هذا كلام شوية اسمح لي وصل لها الفكرة عادي حتى لو تزعل. أنا أراه نوعا ما غير منطقي. يعني المفترض أنهم يخافوا من الجزائر. الجزائر بيدها أوراق ممكن أن تعبث بمالي وتؤثر في مالي لديها، ومالي ما زالت هشة أصلا، دولة دخلت من انقلاب وخرجت من انقلاب وحكومة مؤقتة. لماذا تتصرف هي وكأنها في مأمن من أي تحرك جزائري سواء قانوني أو غير قانوني؟ لماذا تستهين؟ أنا أرى أنه ممكن هناك يكون خطورة من الجزائر على مالي حاليا. Monsieur Assad vous dit que là, ce que vous dites n'est pas logique. Vous